إن سيدا أي دكاتير تشيغين سنببها إبرا هاي دهن وحي آنيناين سيجاركا سيجاركا أيو بات صدي صاحبكي ويو أبتنا إيهي عدو سيارو دنتي أدرجيكي بحواي عدنا ما شاء الله كرفين تهزيد ديارسو سا سيارو عبتي تو أبنا هاي مركا واحكا لمكودا هاي إلا أقولنا حدستو ما شاء الله عدنا نفتر كاي جيري وكوكسو دو عدا أفكا يكدا إلا إني سيجار عبو أسباب بني آدم أسباب الآن ما لنتو تاسبت تاسيلهات سيجار كبدن سببها معنا إبرة عين نفط ديبيسي مركا الحمد لله رب العالمين حدنا السلام عليكم صباح ونكسن مالي ونكسن لما نسحبت مالون بو أدونك جوكتين السنة قدام بو حين سلي وأنيق أول الكين محمد بسكوت هلك توصلنا ولا سلطان ومقاهد هني بارا إلافين hadiyan noo cusub tahay oo ay tahay markuu wareysan soo booqtay waxaan si xushmad leh kaaga codsanaynaa inaad subscribe noo saartid gambaleel ka furo rukuma channelka videogana like sar oo rukuma channelka si aad u noqoto qof wareyn oo daawada daawada noo la socoto kamid ee asaabta hor noogu xanaadna waa kuma santa la si joogtaankaaga quruxda badan like ta maqaxida baray dhaafin magacaaga ka garo ha la dhaafin waa kuma santa kuna soo dhawaada channelkii subax kale oo cusub maalin kale oo qurux badan adigoo caafimaad qaba iyo anagu caafimaad qabna horta haddaan soo laabanay oon soo toosnay say alxamdulilah waxa waba caafimaadka ka muhiimsan waxaan rabaa marka inaan wax yar ka dhaho allah u naxariista cabdi muriidi dheere ajabkiis wiilkiisa oo si adag uga soo jawaabay jawaab cadna siiyey jeki iyo sheeke yar iyo weliba babaji gaar ahaan wuxuu aad ugu xumaaday hadalkii soomaalida oo dhan ay dhibsatay commentiga meel walba ku qorna arkay oo videogaas uu ku jiray hadalkii aad looga xumaaday oo jk uu ka jeediyey tacsiida ama aaskii marxuumka hadalkaasu idaacadaha badan idaacadaha markay wareysanayeen ama wareysi laga qaaday uu ku sheegay oo ahaa in marxuumka allah u naxariiste sida takhtarku u sheegay uu u geeriyooday sigaar balaa isla daawana hadalka jk yiri inta aan u gudagalin falcelinta maxamed jecelo okay maxamed jecelo abu magacaas goorma ole aabe ku jecel ilaah u naxariista aabe ku jecelaha ku dhalay filim walbo ama mar walbo waa maqli jiray magacaas mar walbo sida ay dhakhaatiirtu sheegeen sanbabaha ibra ay dhaheen waxay aaneynayeen sigaarka sigaarka ayuu badsaday saaxiibkii ayuu u badnaa marka wallow macnaha adiga asbaab bini aadam asbaab la-aan ma dhinto taas sababteed taasay lahayd ma qalbadaa ku taagan adigaan kula hadlayaa hadalka kaas waaye oo soomaalida oo dhanba maxamed jecelo intuusan kasoo jawaabinba soomaali badan oo waxaan arkay commentiga jk inuu marxuumka ka heshooday ahayd jk in saaxiibkiisa private lifekiisa ama hadaladiisa ama arrimihiisa khaaska ah inuu xilligaas oo kale uu ka hadlo ugu qaldanaa dadko dhan soomaalida oo dhan ay soo qoreen wiilka bal sida ugu soo jawaabay aan aragno maxamed jecelo maxamed cabdi muriidi aabo soomaalida oo dhan magac kuleh oo darajo kulaha ku dhaalay ilaahu naxariis jannada lahagi maqashiin okay oo dhahay ajakis wuxuu u dhintay sigaar adar jk okay abe sigaar u dhintay dhakhtarka adoo kuu sheegay okay adar aad sigaar noo cabtid miya mise biya cabta iyo shukulaata cuntaa beerto waxyaalaha qaar ilaka xushooda fiican abe saaxiibkaagu ahaa sa afkaaga ka sheegaysid lacala taada kaaga soo qaaday abe sigaar u dhintay taada ka hadlay waa sax oo qof mar hadduu geeriyoodo in laga xishoodaa wanaagsan waxyaabaha qaar aan lagu hadlin
مو وناكسن قف مرحومة دولنت تنكره وحولي يا محمد جعله ما بتجوج بسبيطالك قف كجوري مهين قف كتخاطير تكور هاي مهين قف كورقضها داود ويه اللوقر وحول بنوين كعندك هاي أنا جوها هذا ما بهن سدو تختارك وشيء جمرك مرك جيكي هذا الكاس يعني ما كسو قلناه ما تعسي شعورتي وحيا كعسنا مرك دي جيري إيماتو مرحومك انت ولا بقول ولا بلوجو يمكن الصومالي لمان قري ولا بقى الصوماليات أيوة كجيري ولا ويل ولا بقى الصوماليات أبوها رير ولا بقى جمر بقى الصوماليات أبوها ما له بلوجو إيه تيجي شعورتي سماع كعسنا ده هذا الحلي ودايم يعني سك كم مو قصوا بحي إلى حبك تعال كهلس أوكي صاحبك يا جواي وحياة برايفت كيس وياه ببليك أو صديقي كل في عنده كل صحن تاعي نعبي صاحبك يا عبي وكل صوقة بس كده ملك تعال صاحبك يا وحياة أسي برايفت وياه أنا بولشيل على صوقة تأجك كيس حولين تي سيجارو تي صنبية وحسان نخدي حياة عب وياه أنا أدادوك سبيع كري وكل هاللي كري وقني كري أدرجيك محاكمة يعني فيديو كان فيوز إنه كان المصدرين مسوقلين لكن حقيقة إن أدت كل شيء مسوقلين إن بين له أرتاح هذا كل صح وعيو حتى هدي تختارك كل شيء أوجو تيت يعني هاللي قاسوا كله قويسوا ليه ضدوا ليه أهلوا ليه وكات أي أريد أسوق إن أعيش العيشت تير ربي أتمت ولكن مرنا صاحب كين وجريودي أدي أدن وحناي ما تونغ هوسيا كلي ونغ بهي الدعو أدعينو أنت سالو سوكوا أوكي مسوغلين لكن حقيقة إن دات كل شيء مسوغلين إن بين له أرتاح هذا كل إن أدار كل دواك حشونو يا سبتوا أدار كسبو حقيقة هلو سا أبي صاحب كيسا دائما أدار حتى كل ديلة لكن احترام جعل أبي وخو أدار كل دا ولا احترام كأبي بنك هاي جرو أبي خوف كهوسيا واي خوف دينتي ومحون دينتي واي فعندنا بنك شرط وخوف دينتي هاي سبتوا والد كيسا متهي ولال كيسا متهي قفكي او طلعي متهي بختاركي او ماشو كو داوينا متقاند ابيه سبابها او دينتي محمد عبد المريد كليا او كان كرا عني واع ارضو تير ربي اتمت لكن وحو تاقين جيكي بان بات شيبتي تقترنا وحاسكو مشيين تقترنا مدهين وحو انتي اني وان باوك اي تقترك اي اله ولي وقتي هذا ماذا انا وحن لينا وقتي هذا ماذا قف وقتي صدودا ماذا خلاص وقتي لو ما درعي لكن جيكي هذا الكاس انا اهم فكرة دهان وحن ليلا ويل كان وويل وصاحب كيس قول علي عبد المريد داري اجاكيس الله او نحريستي اذير اعطاهي صوماليو لنا اذيروه ويل والبو صوماليو لدش انا ولا لا دش محمد جعيلو الهي مقلاي محمد جعيلو ارتي سد دو اي و ريسمو غورما مقلي جيري غورما اجكس او حدلو الله ونحلس او سن ويلكي سوما اقادم فيلن ان ترجم او ترجمو سن كوجن واجريت محمد جعيلو مركا ويلكا ادهرا او تاهي هادلك اما كسدا او دحدي اما دي درينكا اي شعورتا اي كعسنيد او تعسيدي اي تالي صاحبكا او اها و خو روحو بخي قلبك الى با اوكي إن أدو تكتيد ماذا حاوص الأحديد أدير رالي وقال دمي هذا الكاس إن أدهميهن وبلا توفيق مقال دمو إلهي رالي قرية داك بحسيد وحال أمي سنهي محمد جعيلو حتى أدو ديدو صومالي ودنا قبصان إيسو ديسو كرالي هاو جيكي مركادة كاين رالي قرية داك بحسيد وكو ونكس قارهان ويلكن أدير كوته gar aan wiilkan adeerka u tahay oo Soomaalidu dhan adeerka u yihiin oo tacsiid u taal oo murugo u taal ooynay dimaha madaxa u salaahay adeer raali ah hadalkaas oo iga soo fakaday wabila tawfiq hadu siyaaro dhinte adeerjeeke waxa way adna ma sha Allah karfinta si diyaarso sa siyaaro abti to ognahay marka wax kale ma ku dhahay ilaah ku naxariisto ma sha Allah adna naftirkay geeriyo ku soo dhaw adaa afkay ka dhaylay in sigaar cabo waxaa dhimana dhaare marka adina ilaah kuuna xariisto waxa ay arta ku sii hon marina ilaah kuuna xariista dar hadalka aku dhahaada ay ka keensadeen abeena khalad waxa ka sheegto qaldanad JK asbu sigaar waxa runta dii laga hadlo Soomaali dad badan oo abta jirto waliba JK sigaarka aad uga muuqda hata uu cabo marka waxaan dhilaa adiga iska jooji
مادام عبد التريب سيجار يقول انت وسنببدي واحد جاري حتى عدي جير لها وتختار قول شيء لها انا ضب لك الشيك تمعين ادي غني جوج سيجار كتير كيو وكام موقع طويلي بعد قاعد والغا دريم حتى انا انت صلاح خلطة هابي سواء قول انت ولا قاعدة اسبتال وجوغي قفل با انو اغلي عدو تخص معها الى اغلي حرس هابي ايجا وحكى لكم انا هايو عدارت بخول مر ايسو جواب فيوس يقول رادي مسلسل كبديك وحال كسونا نقص محمد جعيلة محمد جعيلة وديك لكن بلاني احتيك اغا خالة مرد بينا نكوسو جواب وهذا الدنب بخول مر هذا فيديو صوتو بتحتام وحان كسونا ايه دونا ملحان انت لكو كفلن شعب كان حق شيقا ادرجيك وحياو كهلاي وحكى جير ملحان ابين سيار وعلا بين معهن ما شاء الله ساسا ونعكسن إلا أن لسخة قبصلين أو أحلس كسو ضدوبين لكن وي عراش غف أوجرت إنو قادو ونعكسن تاي مركو عندينا إن شاء الله أنا كعرا لقرين إنو جيكي أدغن رعا لقري هذا القصب هذا الأدي أدو قلدن واي وحياوة لا هذا لو هذي وحياوة لو هذا جير كاران قف قدو دين تحما وابو قبت ولسك عمسا مرك إن شاء الله إيه هرك أتك ماذا حا إمامة دو صار رعا لقري رعا لأهاو مردنبو مقلدنبو وإلهي إلهها وقف قدام بك قال مركو ولبت ويعفي على رزقك يعفي له هذه انت كي دردارنا كسيرا سيجارك جوجتنا سيجارك جوج هذيك البيره دادي من هذيك سيجار ود انت لي الاولى مرك ان شاء الله وحنا لين ري اجكسنا الى حساب الايمان هذيك سيو مرغد وايد لقبنا ما يلو بدونك جوج ضل يدبت باي باي.